انشاءاللہ اس طرح کے ایونٹس کرتے رہیں گے۔ ہمارا ویژن ہے، ہم نیشنل پارٹی کا اور نیشنل پارٹی کے ہمارے لیڈر ڈاکٹر عبدالمالک صاحب کا۔ انوں 27 ٹیم آناں سپورٹ کتا، منی خیالا یک بلائیں سپورٹ ہے۔ ہارڈ کرکٹ بغیر سپورٹ نہ بی۔ کرکٹ ءِ واستہ، خاص کر یوتھ کرکٹ ءِ واستہ یک بلائیں دیمروئی ہے۔ میونسپل کارپوریشن تربت کے میئر ملک شیر قاضی نے سرکٹ ہاؤس میں منعقدہ تقریب کے دوران ضلع کیچ کی 27 کرکٹ ٹیموں میں کھیل کی وردیاں تقسیم کیں۔ اس موقع پر انہوں نے کہا کہ نوجوانوں کو کھیلوں کی جانب راغب کرنا اولین ترجیح، جبکہ جلد فٹ بال ٹیموں کو بھی کھیلوں کا سامان فراہم کیا جائے گا۔ تقریب میں اسپورٹس آفیسر، سیاسی و سماجی شخصیات اور کھلاڑیوں نے شرکت کی۔ تقریب کے بعد میئر تربت ملک شیر قاضی نے میڈیا کو بتایا کہ آج کا یہ پروگرام ڈسٹرکٹ کرکٹ یوتھ ایسوسی ایشن والوں نے رکھا تھا۔ یہ ایک یونیفارم جو ہم لوگوں نے میونسپل کارپوریشن کی طرف سے جو میں نے فنڈ کیا تھا، اس کے حوالے سے یہ ایک ڈسٹریبیوشن سیریمنی تھی۔ اور آج تمام جتنے بھی یوتھ تھے، ان کو میرے خیال سے پہلی دفعہ آج ان کو یونیفارم دیا گیا ہے۔ کوئی کل 27 یوتھ ٹیم تھی جن کو یہ یونیفارم جن پہ ڈسٹریبیوٹ کیا ہم نے۔ اور باقی انشاءاللہ اس طرح کے ایونٹس کرتے رہیں گے۔ ہمارا ویژن ہے، ہم نیشنل پارٹی کا اور نیشنل پارٹی کے ہمارے لیڈر ڈاکٹر عبدالمالک صاحب کا، کہ اسپورٹس مین اس سوسائٹی کے ایک بہت اہم پلر ہیں اور ان کو، ان کی داد رسی، ان کو انکریج کرنا، ان کو انسپائر کرنا، بحیثیت میئر یہ میری سوچ بھی ہے اور میری پارٹی کا ویژن بھی ہے۔ انہوں نے مزید بتایا کہ نیشنل پارٹی کے سربراہ اور سابق وزیر اعلیٰ بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ نے بھی کھلاڑیوں اور کھیلوں کے فروغ کے لیے 1 کروڑ 50 لاکھ روپے کے خطیر فنڈز دیے، جس پر وہ ان کے بے حد مشکور ہیں، جبکہ اس موقع پر یوتھ کرکٹ ایسوسی ایشن نے میئر اور ڈاکٹر عبدالمالک بلوچ کی کھیلوں کے فروغ کے لیے مالی معاونت پر شکریہ ادا کیا۔ درستاں چہ پیسر ما جو ہستیں ملک صاحب، جو کہ ملک شیر صاحب قاضی ءِ انتہائی دل ءِ جہلانکی ءَ گوں شکریہ ادا کناں کہ آئی ءَ جو ہستیں 27 یوتھ ٹیم ءَ وردی جو ہستیں تقسیم کتا داتا، جو کہ انتہائی یک بہترین اقداماتے۔ اگاں ما بچاراں، اندازاً 30 ءَ چہ برز کلب ٹیم ہستاں، آیانا سپورٹ ہستیں، آیانا گوستگیں چکر ءَ بھی آیاں سپورٹ رستا، وردی رستا، بلے یوتھانا ہچ وڑیں سپورٹ نہ بوتا۔ ہچبر شہدوست دشتی صاحب ءِ وڑیں شخصیت بوتا، ہر وقت یوتھ ءَ سپورٹ کتا، بلے نوجوان قیادت ما چارگا ایں ملک صاحب ءِ روپ ءَ، جو کہ ملک صاحب ءِ تعلق وتی اسپورٹ ءَ چی بوتا، کرکٹ ءَ چی بوتا۔ آئی ءَ جو ہستیں انوں 27 ٹیم آناں سپورٹ کتا، منی خیالا یک بلائیں سپورٹ ہے۔ ہارڈ کرکٹ بغیر سپورٹ ءَ نہ بی۔ ایشی توکا جو ہستیں یک بیٹ ءِ قیمت 20,000 روپیہ ہیں، بلے اے وڑیں شخصیت ہستیں کہ اسپورٹ ءَ سپورٹ کن اور امید داراں کہ آئی ءَ اے ٹائم ءَ وردی داتا، آؤکیں وھد ءَ بھی مزید جو کہ اکوپمنٹ ہستاں، بیٹ ہیں، پیڈ ہیں، یک پیڈ ءِ قیمت 5,000 روپیہ ہیں۔ بیٹ ءِ قیمت انچو مہنگا ہیں، باقی چیزاں مہنگا ہیں۔ امید داراں کہ جو کہ مئے ہرچی کہ دوست سنگت ہستاں، اسپورٹ ءَ چی تعلق داراں، آ یوتھ کرکٹ ءَ سپورٹ کناں۔ یوتھ جو ہستیں 37 یوتھ ہیں، باید ایشیں جو کہ ہر یکے یوتھانا جو ہستیں سپورٹ بکن، بیتیں ٹورنامنٹ ءِ شکل ءَ، وردی ءِ شکل ءَ، بیٹ ءِ شکل ءَ، پیڈ ءِ شکل ءَ، یک بہرحال بہترین اقداماتے۔ ملک صاحب ءِ ما بالکل شکریہ ادا کناں۔ عبدالرحیم صاحب ءِ بھی رول بوتا اشی توکا۔ سب سے ساری ما منتوار آں میئر صاحب ءِ کہ اے وڑیں پروگرامے کتگ ات، 27 جو ٹیم ءَ را کٹے داتا۔ منی خیالا اے کرکٹ ءِ واستہ، خاص کر یوتھ کرکٹ ءِ واستہ یک بلائیں دیمروئی ہے۔ آنی واستہ یک سمجھو آئی ءَ یک جو دلبڈی کنگا انت سر ملک شیر صاحب جو میئر ہیں۔ دومی گپ ایش انت کہ مئے ہمے یوتھ ءَ جو کسے اپنی مدد آپ چلگا بوتگاں، ایشانی یک بلائیں کمیٹی بوتا یوتھ ایسوسی ایشن ءِ، جو کسے ماشاءاللہ باز جوانیں ٹورنامنٹ کنگا بوتا، بلے اے وڑیں وردی چدو ساری ہچ وڑیں، مطلب میئری بوتا یا کہ دگہ منسٹری بوتا، ہچ نیمگا چہ مطلب یوتھانی واسطہ اے چیز نہ بوتا۔ ما منتوار آں میئر صاحب ءِ کہ اے وڑیں جوانیں پروگرامے کتگ ات اور مئے یوتھ کرکٹ ایسوسی ایشن ءَ را اے وڑیں وردی دات۔